سردار کنے اماں کیا کروں، سردار نامراد ہے۔ کیݙے ونڄوں، تھک ڳیوں۔ او کلھیں جو کٹیندا مریندا کھڑیں، کلھیں کم کریندا ودیں۔ بندہ ہک نال ٻیا گھن آ۔ اوئے او تیرا بھرا آیا ݙسیندا، او کیݙے ڳیا؟ صاحب کوئی نہیں امدا، جیڑھا گھن امدا ہوں کوں تاں توں کٹی کھڑیں۔ میں کیݙوں گھن آواں میرے بھرا غریب کوں کٹی ݙسیندے کوں۔ او نامرادا، ولا بکواس کریندے اڳوں آ۔ او بابا، کیݙے ونڄوں؟ سردار صاحب غلطی تھی ڳئی سائیں، سوہݨے سائیں، خان صاحب۔ جیں کوں گھن امدا ہوں کوں کٹی کھڑے۔ بھرا اپݨے کوں گھن آیم، ہوں کوں کٹیس۔ اڄ سردار لتریشن کریندوں۔ او دھاڑ وے۔ او دھاڑ وے، وے پچھتا تھی، دھاڑ وے، کٹی وے، دھاڑ وے، وے دھاڑ وے، کٹی وے، وے پچھ دھاڑ وے، کٹی وے، دھاڑ وے، وے دھاڑ وے، چھڑا وے، وے یار کٹی۔ دھاڑ وے، خانہ خراب تھیوے تیݙا، میں تیکوں پچھ گھناں، توں اڄ میکوں کٹی ویندیں۔